سلام كم يدخلوا جايس لو ما عندك حتر زبلوا قدس حبريتات كنرينا بزعبة إيرتراين مناتو ناب سعود عرب زخدا زوج حبريتات لو سخنرينا كمون ناب تجري زاتو زلو فدرال منجستي زملكتن كنرينا حوحاتون ملسي بلو منجستي تيبيا سون كنرينا مون إنترمارشي نايبينام كلب زقات أما زحزم في السامي زبلن كنرينا سلسامو داتم سيسون حقم تلمود لا يجيركم جمروا على كي ترسعوا let's go سوي جالس نمجمر حبريتها بزعبة زوم كلتا إيرتراين مناتو زملكتي زي قدم حجي قدم خلت عمتون ناغريبنا ينيرنا أسمان سميان استوهلوا بكرن استولدو مناتو بأورتاون يلي خمس نبرو لحرقن بحجز سعود عرب أوبريشن خجبروا لهم ناب سعود عرب كم زمرحوا جلسنا ينيرنا بقوانو مالتيو أبزح جوان كاني عود مطبحتي كم زجبروا يحبر الله مالتي زي تجبر مطبحتي بربع كوينو 15 ساعات فرغان زوسده مطبحتي كمون صلصن شديشن أبلات زساتف مخاني تحبير زول مالتي سلزي زوم مناتو زيوم أسمان سميان عود مطبحتي جيرو مالو حوحات ملسي بلو زبلي حوحات بزعبا وسانة بورد مرصا إثيوبيا ملسي بلو حوحات كم بوليتيكا وسلفي داغم مزغبا كم اماراتي كم زيريو بمغلاص نوسانة هاغراو بورد مرصا إثيوبيا نتيغلو ات بورد قدمت ماليا بزوصو مغلصي اب مزغب بوليتيكا وسلفي تهاجر كم استسرز افليتيو قدم 4 عامات اب تግራይ زتولع خوينات سعيبو ببايتو وكلت حزبي بجبر رعدي تمزغيبو زنبره حوحات اواج قطر 11 سانكلتن 2011 عنقص 98 ابناي عامت منقسقاس بمستاف بت بورد تسريزو خمس نبره يذكر بايتو وكلت حزبي إثيوبيا ب4 سنه 2024 اب حقاون سلاماون بوليتيكاو منقسقاس وصاي كنقسقاسو زصنحو بوليتيكاو جلتات داغم كم بوليتيكاو سلفين مزغاب زخل دنغاغي زحزه ممحايش اواج اصديقو نيرو نزي سعيبو بورد مرصا اب نحس 2016 بغز داغم كم حقاو سلفي كم استمزغبه غليصو منبارو يذكر بمسرت زي ابو وشت حوحات بفولي استمزغبلو سنه زحزه دبدابه كاب زبصحو معالتات جميرو زلو 6 وارح تعذبت تو بوردا بسترخبلو تقلالا غوباي خغبر ابت غوباي دما متحدادر الدنبي كصدقن كوم مرحيو خمرصن وسينو نيرو انتخونه نتمزغبا بوقعي زي تقبلو دكتور دبرصين غبر ميكائيل زمرح حوحات ب10 سنه حسخ 2017 بغز بناي باعلو حفشاو كوميشن قصصر كونه ببورد مرصا افلطو زيرخبه تقلالا غوباي اكايدو منبارو ذكر دحرز دما هاجراو بورد مرصا إثيوبيا حزبا ويان حرنت تግራይ هوحات اب وشت 6 وارح افلطو زلو تقلالا غوباي ككايد بزي مخالو حقاو تحست فصيمو بزبل نسلسته ورحي زخونه بوليتيكاو منقسقاس كيغبر تاغيدو مصنحو يذكر ምርጫ ቦርድ ካልተቀበለው ቲፒኤልኤፍ ህጋዊ ፓርቲ ካላለው በምርጫ ሊሳተፍ አይችልም መንግስት ሊሆን አይችልም ምን ማለት ነው ተመልሰን ደግሞ ጦርነት እንገባለን ማለት ተመልሰን ጦርነት ከምንገባ ተመልሰን ጭቅጭቅ ውስጥ ከምንገባ ቀላል ነው ዋናው አልቋል ህግ ተበጅቷል ተስማምተናል የቀረች ጉዳይ አሟልቶ በህጋዊ መንገድ ጉባኤ አካሂዶ ፓርቲው መልሶ ወደ ፖለቲካ ስራ ተመለስ ከሁሉ በላይ ቲፒኤልኤፍ ከቲፒኤልኤፍ ቀጥሎ የትግራይ ህዝብን ከዚያ ቀጥሎ ሁላችን ይጠቅመናል የመጀመሪያ ተጠቃሚ ግን ቲፒኤልኤፍ ነው እና አውዱ ተመችቶ ሳለ ህግ ተመልሶ እያለ በሰላም መፍታት የሚያስችል ነገር እያለ ያን ወደ ጎን ትቶ መሄድ ጥሩ አይደለም ለትግራይ ብቻ ሳይሆን አጠቃላይ ጥፋት ስለሚያመጣ አይ ሆፕ ቆም ብለው አይተው ወደ ሰላማዊ መንገድ ይሄዳሉ ተስፋ አደርጋለሁ نابقال حبريتا بزعبا زي تريو زلهم سئلتا زملكت يوز سئلتا زي فدرال منغستي ناب تግራይ كاتو خلو وي كان بتግራይ ياتلو بزبل تماليا بستفلاليو عبيتي فيسبوكات كزرغا حزو علي مالتيو نزي خاني ኢትዮጵያ ቼክስ ተባለ ነዚ መልሲ ይብልሎ بزعبا زي كسمعكم እዞም ምስልታት አባላት ፖሊስ ፌደራልና በክልል ትግራይ ካአቱ ዘርኢ አይኮነኒዩ ኢሎ ዘሎ ሓያሎ ናይ ፌስቡክ አካውንታት አባላት ፖሊስ ፌደራል ኢትዮጵያና በክልል ትግራይ ካአቱ ዘርኢ ብዝብል ትማሊ አረስቲቦም ክዝርግሑ ኢሎም ኣለው ይኹን እምበር እዚ ኢትዮጵያን ቸክ አረጋጊጽዮ ብዝበሎ ግን መብዛሕትኦም ነዞም ምስልታት ዘካፈሉ ገጻት ካብ ዘሓበሻ ዝተባሃለ ናይ ፌስቡክ አካውንት ምንጭ ተጠቂሞም ከም ዝዘርግሑ ይዝሕብር ዘሎ እዚ ዘሓበሻ ዝተባሃለ አካውንት 44000 ተኸታተልቲ ዘሎ ናይ ፌስቡክ አካውንት ኮይኑ እቶም ምስልታት ትማሊ شغمبت 2017 بخلل عفر ابيلو ناب تግራይ ያአቱሎ بزبل ارستي زرغيحو نيرو نبرزو مسلታት ابت معلتي خمزي توسدون ابالات فدرال بوليس ناب كلل تግራይ كاتو خمزي ترايون يزحبر زلو مسلታት ريترفل ويب سايت تطقيمنا فتشنا قدم خلت عمز تسالو مخنون رغايتنا لنا بلالو اب ورح تر 2015 اب اديس ابا بكوماندون كومون فدرال بوليسن ايثيوبيا اب زكاير زنبر لممد زتوسد سئلታት مخانو نحبر يلولو از ايثيوبيان تشيك زتباله مالتي
ናብ ቀላሕ በሪታ መንገዲ ኣየር ቀጠር ክሳብ 210 ዝበፅሕ ቦይንግ ጀት ክገዝእ መደብ ከም ዘለዎ ኣፍሊጡሎ እዚ ከዓ ካብ ኣሜሪካ ማለት እዩ እዚ ድማ ፕረዚደንት ትራምፕ ኣብ ሓውሲ ደሴት ዓረብ ን4 መዓልቲ ኣብ ዝገበሮ ውሕደት ዝተፈፀመ ናይ መወዳእታ ስምምዕ ኮይኑሎ ማለት እዩ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ውሕዳት መዓልታት ናብ ስዑድ ዓረብ ከም ዝገሸ ርኢና ነርና ማለት እዩ ድሕሪ ስዑድ ዓረብ ከዓ ናብ ቀጠር እዩ ኣምሪሑ ኣብ ቀጠር እውን ዝተፈላለዩ ስምምዓት ከም ዝገበረ እዩ ተሓቢሩ ዘሎ ሓደ ካብኡ ኸዓኒ እዚ ናይ ኣየር ወይ ከዓኒ መንገዲ ኣየር ቀጠር ክሳብ 210 ዝበፅሕ ቦይንግ ጀት ካብ ኣሜሪካ ክትገዝእ ምዃና እዩ ኣፍሊጡ ዘሎ ማለት እዩ ትራምፕ ኣብ ቀጠር እውን ልክዕ ከም ናይ ስዑድ ዓረብ ፍሉይ ኣቀባብላ እዩ ተገይሩሉ ከም ዝትሪእዎ ዘለኹም ኣብ ስእሊ ናብ ካልእ ኣብ ጂሮ ዲ ኢታሊ ዘጋጠመ እዛ ቪድዮ እዚኣ ከርእየኩም ማለት እዩ ኣብ ጂሮ ዲ ኢታሊ ንኢንተር ማርሺ ንክለብ ናይ ቢናም ክለብ ዘጋጠማ እዩ ከም ትሪእዎ ዘለኹም ክልተ ተፃወትቲ ብዝቅድሚት ኣለዉ ሓደ ናይ ኢንተር ማርሺ እዩ ምስ ካልኣዩ ማለት እዩ ካብ ዓባይ ጉጅለ ተፈልዮም ኣብ ቅድሚት ይርከቡ ኣለዉ ከም ትሪእዎ ዘለኹም ከዓኒ ሓደ ኣብ ማእከል ኣትዩ ገመድ ስሒቡ ከውድቆም እዩ ዝፍትን ዘሎ ማለት እዩ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ዓብይ ፀወታ ጂሮ ዲ ኢታሊ ከምዚ ዓይነት ሓደጋ ክትፈጠር ምሕሳብ ብዓብዪ እውን ሳይክል ኣዝዩ ጥንቃቐ ዘድልዮ ንእሽተይ ጌጋ እንተተፈጢሩ ብሳይክል ካነ ክሳብ ሂወት ምሕላፍ ከምፅእ ዝኽእል ኣዝዩ ሓደገኛ ፀወታ ምዃኑ እንዳተፈልጠ ከምዚ ዓይነት ሓደጋ ክፈጥሩ ዝፍትኑ ሰባት ካኒ ብጣዕሚ እዩ ዝሕዝን ማለት እዩ እዚ ምናልባት ንክልቲኦም ነቶም ሃዲሞም ዘለው ጥራይ ስለ ዝፈተነሎም እዩ እምበር ነታ ዓባይ ጋንታ ከምኡ እንተደገብር ነይሩ ብዙሕ ሓደጋ ከውርድ ምኻሎም ነይሩ እንተኾነ ነታ ዓባይ ጋንታ እውን ፈቲኑላ ነይሩ እዩ ክፍትን ሓሲቡ ነይሩ እዩ ትሪእዎ ዘለኹም ድሕሪኡ ተጓይኦም ክሕዝዎ ጀሚሮም ክልቲኦም እዮም ባይ ዘ ወይ ሓደ ጥራይ ኣይኮነን እቲ ሓደ እውን ሕግዞ እዩ ዘሎ ካብ ምንታይ ተበጊሶም እንታይ ምክንያት ሃልይዎም እዩ ዝብል ክሳብ ሕጂ ዝተፈልጠ የለን ኣብ ቁፅር ውዒሎም ዲኦም ወይ ተኣሲሮም ዲኦም ዝብል እውን ክሳብ ዝሕጂ እዋን ዝተገልፀ የለን ግን ኣዝዩ ዝሕዝን እዩ ከምዚ ምፍጣሩ ኣብ ሳይክል ብሰዝጋሽ ሎማዓን ዝብልናዮ መደብ ዝመስል ነይሩ ክሳብ ዝቕፅል መደብ ሰላም